Womens always create a problems for himself. انسان ہر مدام وتی واسطہ وت مسئلہ جوڑ کنت۔ سلامتی مہرواناں، ہر کجا ئے شادان بات ئے، وش و گل بات ئے۔ سنگتاں، گوستگیں روچا یک فلمے یوٹیوب ءَ من دیما کپتگ ات، پسنی ءِ سنگتانیگا کہ آ فلم ءِ لینتھ ایوک 3 منٹ ئیگا۔ آ فلم ءِ نام پرابلمز ءَ۔ پرابلمز آ فلم ءِ ٹائٹل ءَ، 3 منٹ ءِ فلم ءَ من چارت، کوشش کناں ایشی سرا ریویو بدیاں۔ اگاں شما اے فلم نہ چارتا تو ایشی ضرور بچارے، شوقیں فلم ءِ۔ فلم ءِ تھیمز منا سک باز دوست بیت، اسٹرکچر منا سک باز دوست بیت۔ 3 منٹ ءِ تہا مستریں خاصیت فلم ایش ءَ، 3 منٹ ءِ تہا باز چیز بیان کنگ ءِ کوشش کنگ بیتگ کہ حدے تک کامیاب بیتگ۔ یک کسانیں کمرہ ءَ یک مردے نشتہ ریڈیو گوشدارگ ءَ، ریڈیو تہا سرحال بندات بی، لہتیں مردم تچان بی کئیت کہ ترس و بیم ءِ آماچاں۔ قصہ ءِ سرا گپ نہ جنیں، بلے ایشی قصہ شما بچارے وت بسمجھے۔ نی اوورآل اگاں ما یک چمشانکے ریویو بدیاں، اے حساب ءَ کہ منا فلم چون لگتا، سنگتاں، فلم ءِ بیسک تھیم ءَ ہما قصہ ءَ سک شوق ءَ 3 منٹ تو پریزنٹ کنگ ءِ کوشش کتا و سک منا دوست بیتا۔ بلے تکنیکی حوالہ فلم سکا نزور ءَ۔ وجہ اش کہ ہمے سما بیت پورا موبائل ءِ سرا شوٹ بیتا۔ اور دومی نیما ہمے مرکزی کریکٹر کہ کردار ءَ پلے کنگا ءَ مرد کہ ریڈیو گوشدارگ ءَ، ایشی ازمکاری سک باز شوق اتاں۔ آ کہ ڈنے ازمکار ءَ دوئیں کہ ڈنا چہ گیٹ ءَ پترا کاینت، اے ازمکار ءَ، ایشانی ازمکاری منا دوست نہ بیت، آرٹیفیشلی اتاں گندگ بیت کہ زور گرگ آرگ بیتگ۔ بیائے شما کستیں قصہ ءَ یا کہ کردار ءَ پلے بکنے۔ بلے اوورآل ایش بلوچی فلم ءَ چارگ کرزیت، منا دوست بیت۔ 3 منٹ توکا ہچکیں بلے میسج پیش کنگ کسانیں گپے نہیں، چارگی ایں۔ اگر شما نہ چارتے فلم ءَ ضرور بچارتا۔ سلامت بات۔